سلام كم يمسيهم خبركم تخطاتلتي عالمن كورونان دسست تحستنا قريبنا لكم علنا مس مسارة إلسا منقستاب أب عالم كاب زوع على عبي زوال زيناتات مريضنا لكم علنا إلسا بتقطري كنجمر كم وترو بدرجة عالم كم زي أبزينا كتصنحت تقلال لابت فيروس تلف سبات عصرت شمنتنا تحمشت مليون حليفهم مالو توم زموتون لعلي شوعات ميتشح بتحهم مالو كابزيوم توم زحاويو لعلي عصرت عدنا تشوعات مليون سباتهم سلازي بتقلال لاب عالم مست فيروس زلو سبات شدشت نتبع حدا مليون بيلوم مالتي كم وترو تزل على ملكفت زلون هاجرات أمريكا برازيل هندي روسيان دو أفريقانين أبدو أفريقيا لعلي فرق مليون سبات بتي فيروس تلقي فمالو ناب زوان أنت رامتينا إثيوبيا طالع لقفو عسر جعات نتبي شمنت شح سباتهم توم زموتو 343 كابزيوم توم زحاويو لعلي شمنت شح سبات حاوي مالو سلازي أبي إثيوبيا تتقلال له هلو قطري عسرت حدا شح أبيلو لعلي عسرت حدا شح سباتهم سودانون عسرت حدا شحن شوعات 187 يوم تلقيفهم كابزيوم شوعات 193 مويتم مالو لعلي شد شح سلازي حاويوها أستات حمشت شح سبات قالو بت فيروس تلقف مالتي أب جيبوتون لعلي حمشت شح سبات تلقيفهم مالو 59 يوم مويتم درجة حمشت شح سبات سلازي حاويو تتقلال لقطري اللوي أزي وحدي زلهم بمتصر تلقفوا مالتي 245 سبات رحيم مست فيروس زلو يمن بتماسسالي شحن شوعات 134 كنت تلقفوا 499 مويتم 833 سلازي حاويو 373 كلتن دما مست فيروس اللو إيرترا 380 كلتن يوم تم تلقفوا زموت سلازي يلا كازيوم كا 325 سلازي حاويو تقلال قطري مست فيروس اللو سبات هلوي 50 شوعات تاني مالتي حراي بيدروس تبو أبز حج أوان زتفل عليها هجرات أبيات تمرتنا مخفات سكومتات أموسان ويدما أم جماري ركبالوا حنت خبزين عباي بريطانيا عباي بريطانيا أبز مت ورح بس كرم أبيات تمرت خفات انتخوينو مراتات بزقباء ككاير ويدما ببزح ككاير كم زلو تمرامرتي كاب University of College London كمون London School of Hygiene and tropical medicine بزتقايده متنعتات يتحبيرو بزز خدما أبز حج أوان زكايد زلو متن مرمراتات كم تزقبا وي كم تزدل بزي مخانو مس مجمار أبيات تمرتي اتي بزح ملكفتي كزايد مخانيهم زحبور زلو اتو متنعتي زكايدو سنفلت اتاوان مجمار تمرتي أقداس مخانو أسميرهم للو ازد ما بتنقاقن قبو مرمراتات بمكيادنيو كخون زلو زبل مدمدم تايم يبوملو هاجرات عالم الملكفتي كوفيد 19 نمكلخال أبيات تمرت كم زعات أوا يفلتي بتقال الله حدا بشدشت بليون تمهارو كم أدي تمرتي تخل كيلو متنحى مالو عباي بريطانيا تمرتي بأسرة مجابيتي تعطي بزد ما أول حسنة بخفيل كم استغفتون يفلتي نزد داغما ملكفتي نمكتاجن سلستر ويدما سبعان حموشتن مئتاويت كابتوم ملكتات زلوم ناي كوفيد 19 ملكتات زلوم سبات كمرمرو كم زلوم يكحبر ويلو زمتنعت بتوسخي كورونا فيروس تمهارو كورونا فيروس ناي متحللاف كإلتهم زتحته يزلو زتحته كخون كم زخل تجمجمو انت خونه بولدي كمت زخل ملكفتي زيادة كقبل سلزخونه ولدي أبجزا خطنحو ويدما أبجزا خوينهم كسرحيو تمتنعتي زحبر زلو يقول مدلاوات أنت تجيرو أبزز قتل عامة تمرتي كلتشان إسران حدن زيادة وتيتاو كخون كم زخلون يحبرالو من الباش زي أب إيرتراون مدلاوات ناي مجمار عامة تمرتي كلتشان إسران حدن عم اتفاق سلزلو زيادة مدلاوات انتجرنا ويدما تناي مكلخال بقعات ويدما ناي مكلخال جراسات انتو حسنا زيادة أدمعي كون كم زغليو زحبر زلو إدروس كم دلوقتي قطري بت فيروس تلفو سبات كتفلت انت دعوين كاتي ميتي تراجع تقول من قدر نقول سب ممرماري كم ممكن سلزي كال أقول كم صوب موساد كا جم كتوسط تغلي هنا من تبي إيطاليا توس دستجبره بمنجست زوات مجلس اللولو معنتي كابتم أبي إيطاليا خمتي قدم حجون زجلتنا كل 250 شح سبات يوم بت فيروس تلقيفهم زلهم من زوات مجلس جن
ሽዱሽተ ዕፅፊ ናይቲ ቁጥሪ ተለኺፎም ክኾኑ ከም ዝኽእሉ እቲ ገምጋም ዘሎ ስለዚ ኣብ ኢጣልያ 1.5 ሚሊዮን ሰባት ተለኺፎም ክኾኑ ይኽእሉ እዮም ዝብል ገምጋም ኣሎ እንታይ እቲ ምኽንያት ዘይተፈልጥሉ እንተዳ ተባሂሉ ግን ሓደ እቲ ኩሉ ሰብ ኣይተመርመረን እቲ ካልኣይ ድማ እቲ ሰብ ፀረ ነፍሳት ነፍስና ዘማዕብሎ መከላኸሊ ኣሎ እቲ ቫይረስ ምስ ኣተወ መከላኸሊ ኣማዕቢሉስ ሓዊ ክኸውን ይኽእል እዩ ዝብል እዩ ኣብዚ ዝለዓል ነጥቢ ሕጂ እንታይ እዩ ኩሉ ሰብ ገና ዘይተፈልጠ ሰብ ክህሉ ስለ ዝኽእል እዩ ብደረጃ ዓለም ከምዚ ክንጠቕሶ ዝፀናሕና እቲ ቁጥሪ ፈሊጥና ኣለና ግን ልክዕ እሱ ዘይክኸውን ይኽእል እዩ ዝያዱ ሰባት ተለኺፎም ክኾኑ ይኽእሉ እዮም ነፍሲ ወከፍ ሃገር ትህቦ ዘላ ቁፅሪ ከዓ ትልክዕ ዘይክኸውን ይኽእል እዩ ምክንያቱ እቲ መርመራ 100% ስለ ዘይግበር ማለት እዩ እንተዳ ብደረጃ መንግስቲ እውን ከም ዝኽፍለጥ እንተዳ ዘይክእል ኮይኑ ከም ባዕላዊ ኢጣልያ ናብ ካልኦት ሃገራት እንተዳ ኢልና ውልቀ ሰብ እውን ካብኡ ናብኡ ፈፂሙ ክፈልጦ ከም ዘይክእል ከዓ ምግማት ይከኣል ማለት እዩ ጎን ጎኑ ዝኸይድ ሃገራት ከምዚ ክንጠቕሶ ዝፀናሕና ሓያል ናይ ምቁፅፃር መስርሕ የሕልፍ ኣለዋ እቲ ምቁፅፃር የትርርኦ ኣለዋ ምክንያቱ እቲ ምኽፋት ዘይተርፍ እዩ ግን ከዓ ምስኡ ምስቲ ቫይረስ ብዝኸይድ መንገዲ ጥንቃቐ ክትገብር ከም ዘለካ ከዓ ንፈልጦ ነገር እዩ ኣብ ቪክቶሪያ ኣብ ኣውስትራልያ ትርከብ ዓባይ ከተማ ኩሉ ግዜ ኣብ ገለ ሃገራት እንታይ እንደገብራ ከምዚ ናይ ዓድና ኣይኮነን ሓንቲ ሓደ ሰብ እንተዳ በቲ ቫይረስ ተለኺፉ ኣብ ዓድና ብሕክምና እዩ ክንክን ዝግበረሉ ኣብ ገለ ሃገራት ግን ኣብ ገዛኻ ተወሺብካ በይንኻ ተፈሊኻ ኮፍ ኢልካ ብትሓዊ ይበሃል እዩ ኣብ ኣውስትራልያ ከምኡ ይበሃል እዩ ኣብ ቪክቶሪያ ግን እንታይ መፂ ካብቶም ሓደ ስልሲት ካብቶም ከምኡ ዝተባሃሉ ሰባት ኣብ ደገ ኣብ ገለ ክረኣዩ ስለ ዝጀመሩ እቲ ስጋት ብኡ መጠን ዓብዩ ስለዚ እቲ ቫይረስ ከስፋሕፍሕ ስለ ዝኽእል ወተሃደራት ናብታ ከተማ ካኣትው ምዃኖም ብወተሃደራት እቲ ቅጥዕታት ክማልኣ ምዃኑ ምክንያቱ ተኸፊቱ እዩ ግን ምሸት ሓደ ቅጥዕታት ኣሎ ምሸት ምዝዋር ከም ተኸልከለ ሓደ ናይ ንግዳዊ ትካላት ጠጠው ክብል ከም ዘለዎ ተባሂሉ እዩ ስለዚ እቲ መቕፃዕቲ ኣታተቶም ኣለዉ ስጋብ ልዕሊ $14,000 ክቕፃዕ ከም ድኽእል ሰብ ከዓ ይገልፁ ኣለዉ ማለት እዩ ስለዚ እቲ ምኽፋት ኣሎ ግን ሓሰ ማለት እዩ ሕራይ ጴጥሮስ ኣብ ሆንግ ኮንግ እውን ንምክልኻል ኮቪድ-19 ማሕበራዊ ምርሕሓቅ ኣገዳሲ ምዃኑ እዩ ዝንገር ነይሩ ነዚ ድማ መጠን መልከፍቲ ኣብቲ ዓዲ ስለ ዝወስኸ ማሕበራዊ ምርሕሓቅ ንምቕናስ ወይ ድማ ደው ንምባል ኣውፅያቶ ዝነበረት መደብ ንሓደ ሰሙን ኣሰጋጊራቶላ ማሕበራዊ ምርሕሓቅ ካብዘይ ምኽታል ተበጊሱ ኣብታ ዓዲ ኣብ ሆንግ ኮንግ ማለት እዩ ኮሮና ቫይረስ ብዕፅፊ ክውስኽ ፀኒሑ ኣብ ዝሓለፈ 2 ሰሙናት ድማ ንመዓልቲ ዳርጋ ከባቢ 100 መልከፍቲ ከጋጥም ፀኒሑ ካብ 3590 መጠን መልከፍቲ ኣብቲ ዓዲ ዘጋጠመ ድማ 2342 ኣብ ዝሓለፈ ወርሒ ዝተመዝገበ እዩ እዚ ድማ ብዓይኒ በቲ ሃገር ክረአ እንከሎ ብዝሒ መልከፍቲ ምዃኑ እዩ ዝንገር ዘሎ በዚ ምክንያት ድማ እቲ ጽባሕ ሮቦዕ ክዛዘም ተወሲኑ ዝነበረ ማሕበራዊ ምርሕሓቅ ምህላው ንዝመጽ ሰሙን ኣሰጋጊሮም ኣለዉ ኣብዚ ደረጃ ክንሪኦ ከለና መሐንበሲ ማእከላት ገማግም ባሕርን ባራትን ኣብቲ ዓዲ ተዓፅን ኣለዋ ኣብያተ መግቢ ድማ ናይ ቴክ ኣዌይ ኣገልግሎት ጥራይ ክህባ ከም ዘለዎን እዩ ተነጊሩ ምስኡ ዝተሓዝ ማለት ዝለዓለ መልከፍቲ ንህዝባዊ ሆስፒታላት ሆንግ ኮንግ ዓቢ ብድሆይ ኮይኑዎን ዘሎ ክልተ ሆስፒታላት መሊኤን ዓራውቲ ስለ ዝተታሕዘ ንሕሙማት ንገዝኦም ክመልስዎም ተገዲዶም ኣለዉ ስለዚ እቲ ማሕበራዊ ምርሕሓቅ ምህላው ኣገዳሲ ምዃኑ እዩ ዘርኢ ማሕበራዊ ምርሕሓቅ እንተዘይ ተኸቲልና ድማ ዝያዳ ኣዕናዊ ሳዕቤን ከም ዘለዎ እዮም ዝሕበር ዘሎ ማለት እዩ ምናልባት ናይ መወዳእታ ሓፃር ዜና ድላትና ናይ ኢራቅ ከምቲ ንገልጾ 132,000 ሰባት እዮም በቲ ቫይረስ ተለኺፎም 15,000 ድማ ሞይቶም ኣለዉ ግን እቲ ሰብ ኣብቲ ቫይረስ ዘለዎ ኣረኣያ ስለ ዝፈላለ ሃይማኖታዊ ጉዳይ ኣሎ እቲ ምንጻል ብዙሕ ነገራት ስለ ዘለዎ እቶም ዝሞቱ ብዙሓት ካብኦም ኣብ ሓንቲ ከተማ ናጃፍ ትበሃል 160 ኪሎ ሜትር ካብ ኢራቅ ካብ ባግዳድ ርሒቓ ትርከብ ከተማ እያ ኣብኣ ዝሞተ ሰብ ናይ መቕበሪ ቦታ ይስእን ኣሎ ተን ናይ መካነ መቃብራት ኣይቅበልኦን ማለት እዩ ስለዚ እንታይ ተገይሩሎ ወለንታውያን ዝርከቦ ፍሉይ መቕበሪ ቦታ ተገይሩሎ ስለዚ ተሓሳስባ እውን ናይ ሰብ ይገርመካ እዩ ማለት ምስቲ ብዙሕ ነገራት ተኣሳሲሩ
كمون يرى كم زلوا زقلت حابريت هالو من على تعزتنا تقدر سنتقون إلنا هنا نتينايا أبزي كم زازينا إلسا ساعتنا سلا زاخلة خبركم تحدث التين حجة ترالي زنبرة حستنا أبزي تزازيم الله مسترف مدواتنا السلام